مرحبا اخوان، اللي عليه ولا مش على اساس ان هذا الحمام من حمامي، ولكن بما انه من حمامي وانا مجربه اقول لكم هذه الشهادة. حمام من الاخر، هذا الذكر ولده طيرته وهو صغير ويضاهي الكبار، راح في الغيمه اللي فاتت لان كنا نعد الفروخ للسباقات، وولده اصغر من اقرانه اللي وياه وخليته معاهم، لكن للاسف مثل ما قلت لك الغيمه اللي جت سحبت اغلب الطيور ومن جملتهم ولد هذا، ومطير وياه من قبل. اليوم جبنا لها العروسة هذه، شايف؟ ما شاء الله تبارك الرحمن. اهجد اهجد اهجد. وش تقول ابو صلحي في الحمام؟ ما يحتاج تطبع. حمام يعني تحس فيه الذكاء، فيه الطيران العقلاني والقوة أيضا. فرخ العلي ولا هذا فرخ العلي ولا بين ما شاء الله ويلعب، شوف صار فوق مرتاح الطير، بطل ومخدوم صح. وش تبغى يسوي يعني؟ بيفرح صاحبه ما شاء الله ما شاء الله. شوف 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 النزول، الله عليك الله عليك يا الله، ما شاء الله تبارك الرحمن، ربي يسعدك. ايوه نزل ابو صلحي، يلا روح روح تقدم تقدم ابو صلحي. تقدم.